الصلاة اروح اسبح. والله تصدق انه افضل وقت ذا. زين الوقت. احنا ما نسبح الا المغارب. غلطانين. ها؟ غلطانين. انا ايش دخلني اليوم طيب؟ ليش زعلان عليه؟ ما بزعلان. ايش دخلني طيب؟ ترى مو باني اللي طاح. انت اللي طاح. انت اللي طاح. انت بيتنا. تضحك. اما اليوم قلبتك، ها؟ قسما بالله قلبتك اليوم هي، ها؟ والله انا مت ضحك صراحة. لا وش بكت فيك الثنتين. بس اقول صراحة الوجه منور من البحر. ها؟ كل يوم تسبح؟ تسبح الظهر عاد الساعة 12 1 اشوفك عند البحر. ها؟ بعد.